هن سنڌوء خاطر جهيڙو آ، هن دريا خاطر جهيڙو آ، پنجاب توسان جهيڙو آ، هن پاڻيء خاطر جهيڙو آ. سنڌو درياء جيڪو سنڌي قوم جي جياپي جو ضامن آهي ۽ قدرت پاران سنڌين کي ڏنل هي تحفو جيڪو جڳن کان هن ڌرتي ۽ ان جي ماڻهن جي سڃاڻپ رهندو آيو آهي، پاڪستان ۽ ان جا حڪمران انهن کان اهو به کسي انهن جي زندگيء جي ڏيئي کي گل ڪرڻ چاهين ٿا ۽ هن ڌرتيء کي ٺوٺ ڀڻڀانگ بڻائي هتان جون آباد زمينون تباهه ۽ برباد ڪري پنهنجون غير آباد زمينون آباد ڪري سڄي پنجاب کي خوشحال ۽ سائو ستابو ڪرڻ چاهين ٿا. ٿيندئي هڪ هڪاڻي او پنجابن ڏينداسين پاڻي ڏاڍي آ مڙساڻي او پنجابن ڏينداسين پاڻي ڏاڍي آ مڙساڻي او پنجابن ڏينداسين پاڻي بابي جي پڳ سنڌو دريا بابي جي بابي جي پڳ سنڌو دريا ٿيندئي هڪ هڪاڻي او پنجابن ڏينداسين پاڻي. سنڌو درياهه جي پاڻيء جي ڦرلٽ جي تاريخ پراڻي آهي. جڏهن کان پاڪستان ٺهيو آهي، تڏهن کان سنڌوء جي پاڻي جي چوريء جو سلسلو جاري آهي. رڳو پرويز مشرف جي حڪومت جو مثال آهي، ان جي دور ۾ هر سال سنڌوء جو پاڻي روڪيو وڃي ٿو. گذريل سال 50% سنڌ جا فصل ڪونه ٿيا، ان کان پوء هن سال 40% سنڌ جا فصل نه ٿي سگهيا آهن. ٻج سڪي ويا، ڪيل رونبا سڪي ويا ۽ دير ٿي وڃڻ ڪري ماڻهن هر ڪهاڻ ڇڏي ڏنا ۽ پنهنجون زمينون رهائي ڇڏيو. سنڌوء تي اڳ ۾ ئي چشما جهلم لنڪ ڪئنال غير قانوني تعمير ٿيل آهن ۽ تربيلا ڊيم غير قانوني طور تعمير ٿيل آهي، جنهن ڪري اڳ ۾ سنڌوء جو پاڻي چورايو وڃي ٿو ۽ ٿيل ٺاهه انهن جو انڪار ڪري سنڌ کي پنهنجي حصي جو پاڻي نٿو ڏنو وڃي. وري مٿان Thal canal, Kala Bagh dam ۽ Bhasha dam تعمير ڪيا وڃن ٿا، جنهن لاء هن سال جي بجيٽ ۾ انهن جي تعمير لاء رقم پڻ رکي وئي. سنڌ جي احتجاجن ۽ مطالبن جي باوجود ڏاڍ جو هي سلسلو جاري آهي. سنڌ جي درياهه جي مٿان ٻاهريان ناجائز طور ڊيم ۽ ڪئنال تعمير ڪرڻ سان نه رڳو سنڌ جي زراعت تباهه ٿي ويندي پر سڄي زندگيء جو سمورو وهنوار پر سڄي ماحوليات تباهه ٿي ويندي ڇو ته انڊس ڊيلٽا ۾ گهربل پاڻي نه ڇڏڻ ڪري سنڌ جي ٻه ٽي لک ايڪڙ زمين سمنڊ جي پيٽ ۾ هلي وئي آهي. ٻيو سمنڊ ۾ پاڻي نه وڃڻ ڪري اتي قائم شهرن جو، ڪراچي، ٺٽي، بدين جو سمنڊ جي پيٽ ۾ هليو وڃڻ جو امڪان آهي. ٻيو هن وقت سنڌ ۾ گرمي پد وڌڻ جو سبب به پاڻي جي کوٽ ۽ خاص ڪري پاڻي جو گهربل مقدار سمنڊ ۾ نه وڃڻ جي ڪري آهي. ان کان سواء ٻيلا خاص ڪري انڊس ڊيلٽا ۾ هزارين ايڪڙن تي بيٺل تمر جا ٻيلا تباهه ٿي ويا آهن. ڪيو ڪميڻا ڪم ڪڌو ٿئي پيء جي پڳ ۾ هٿ وڌو ٿئي ڪيو ڪميڻا ڪم ڪڌو ٿئي بخشڻ بخشڻ هاڻ نه ٿيندو بخشڻ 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 هاڻ نه ٿيندو جهيڙو آ جونجهاڻي او پنجابن ڏينداسين پاڻي ڏاڍي آ مڙساڻي او پنجابن ڏينداسين پاڻي. پاڻي نه هجڻ ڪري سنڌ ۾ پيئڻ جو پاڻي کارو ٿيندو پيو وڃي ۽ ڍنڍون ۽ تلاء اڃا تائين سڪا پيا آهن. مڇي ۽ پلو اڻلڀ ٿي ويو آهي. لکين خاندان جيڪي ملاح جن جو گذران مڇيء تي هو، بيروزگار ٿي ويا آهن. ڪڻڪ ۽ ساريون جيڪي ڀلي ۽ گهڻي مقدار ۾ ٿينديون هيون، هاڻي سنڌ ٻاهريان گهرائي ٿي. زرعي فصلن جي نه ٿيڻ جي ڪري اقتصادي بحران منهن ڪڍيو آهي، جنهن ڪري سنڌ ۾ بدامني، چوري ۽ ڌاڙا وڌي ويندا، جنهن ڪري ڪاروبار ۽ ڪاروباري ماڻهو متاثر ٿيندا ۽ سنڌي قوم جو سماجي ڍانچو تباهه ٿي ويندو. ان سڄي تباهيء جي پس منظر جي باوجود پاڪستان جا حڪمران سنڌ جو پاڻي ڏنڊي جي بنياد تي ڦري رهيا آهن ۽ ڊيم ۽ ڪينال تعمير ڪري رهيا آهن. لاڙ اتر جا اڀرا سڀرا بچو بچو سنڌوء لئه وڙهندو بچو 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 سنڌوء لئه وڙهندو نر هجي يا نياڻي او پنجابن ڏينداسين پاڻي ڏاڙهي يا مڙساڻي او پنجابن ڏينداسين پاڻي.